ختم سلسلہ دا نبوت شولا پتا نبی رب را لگلے آخرین پا دنیا نبی ختم سلسلہ دا ختم سلسلہ دا نبوت شولا پتا نبی ختم سلسلہ دا پیدا غنی سبحان چی عرش کرسی اولا مکان کرلا او بیا پخبل حکمتا لوح و قلم هم عیان کرلا بیا پخبل حکمت لوح و قلم هم عیان کرلا نو لکل پرشی لکل پرش بیا احمد رسول اللہ نبی میرا لگلے آخرین یہ پا دنیا نبی ختم سلسلہ دا ختم سلسلہ دا نبوت شولا پتا نبی ختم سلسلہ دا لکلے پاس پارشی داستانم اولین دے راغلے پا قرآن کی ہم آیات دا آخرین دے راغلے پا قرآن کی ہم آیات دا آخرین دے یتی آخرین یتی آخرین پد قرآن دے ہم گوان بھی میرا لگلے آخرین یہ پا دنیا نبی ختم سلسلہ دا ختم سلسلہ دا نبوت شولا پتا نبی ختم سلسلہ دا راغلے درس عالم لا رحمتا للعالمین یہ دوستی او محبوب ہما دا پاک رب العالمین یہ دوستی او محبوب ہما دا پاک رب العالمین امام دا انبیاء امام دا انبیاء وشوی پا مسجد اقصی نبی میرا لگلے آخرین یہ پا دنیا نبی ختم سلسلہ دا ختم سلسلہ دا نبوت شولا پتا نبی ختم سلسلہ دا ہر خواتورت یا راستا پرات لو بندی رنا شوا یا پلا الہ الا اللہ ہر یو جب گویا شوا پلا الہ الا اللہ ہر یو جب گویا شوا نو محب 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 دکڑی صفت د نورانی مخود دوحا نبی میرا لگلے
ختم سلسلہ د نبوت شولا پتا نبی رب رالی گلے آخرین یہ پا دنیا نبی ختم سلسلہ دا ریکارڈنگ الحافظ آڈیو اینڈ ویڈیو اسٹوڈیو پشاور.